ته مان آهيان توهان جي پنهنجي شهر شڪارپور جو يوٽيوبر پپو پرديسي منهنجي طرفان سڄي سنگت کي السلام عليڪم پيارا دوستو جيئن ته هن نفسا نفسي جي دور ۾ هر ماڻهو پنهنجي نفسا نفسي ۾ لڳو پيو آهي مسڪرائڻ کلڻ صفا وسري ويو آهي ته هن نفسا نفسي جي دور ۾ مان پنهنجو قيمتي وقت ڪڍي ڪري هيء وڊيو تيار ڪئي آهي اميد آهي ته توهان کي اها وڊيو پسند ايندي توهان منهنجي چينل کي پپو پرديسي کي سبڪرائيب ڪيو لائيڪ ڪيو شيئر اڌ the با مولا تو جاني the ٽوپي واريون مايون سيوانيء جو ميلو آ آيو آ مان ميلي تي ڏس منهنجي مکري توکي ڀلا ڪهڙي شيء گهرجي چاچو ڏٺو ٻه ٻه پتليون ماڄي جون ڏٺو لڄ ته هندؤ جا کاريندؤ چاچي ڏسي مٿو خراب ڪري ڇڏيو ٿي اتون کان وٺي ڏسان ٿو هيء به پتلي ڏسي ٿي هيء به پتلي ڏسي ٿي کائيندؤ ته آ کائو آ. ڇاهي ڀاء ڇاهي چريو آهين ڇا ٿو ڪرين. جڏي ڏي ڪيڏي ڳالهه آ. هي ڊمي آ. هيء ڊمي آ. ها ڊمي آ چريو پيو آهيان. مولا نه ڄاڻي هن جو نالو آ هيء ٽوپي واري پاٽي. الله جو قدم آ هتان جي نياڻي آ اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا. نه ڪر بابا هي ڊمي آ چريو ڇو ٿيو آ. ته پوء مان ڪڏهن ٿو آيو چوان. ڪاڏانهن آهين هروڀرو به. مان ڳوٺ کان آيو آهيان. بيزار ڪڍي وڃ بابا. بيداد جي ڪيڏي ڳالهه آ بيداد جي ڪيڏي ڳالهه آ. چپاٽ به هڻجي. هروڀرو سياڻو ٿي ته چپاٽ به هڻجي ٿي وري هيء. چپاٽ چاچي ڏانهن هڻندي چيري ٿي آ ته اسان ڳوٺ جا ماڻهو آهيون ته ڪاٿي پٽ نه پٽ ڀلا چاچي ڀلا مان هٿ ٿو ملائڻ گهرجان چڱو ڀلو مولا مولا ٿو ڄاڻي هن کي ڏسي مان کي پنهنجي مکيني ياد اچي وئي آ مولا ٿو ڄاڻي مان کي پاڻ واري مکينيء چيو ياد رکجانء پپو چريا جيڪڏهن منهنجي لاء سينور مون کان سوکڙي نه آندئي ڳوٺ نه اچجانء جو ڳوٺ آئين ته مولا ٿو ڄاڻي ڦٿت ڦٿت ڪري ڇڏينديمانء. هاڻي مان کي ڪجهه سامان کپي، لٽا به کپن. مکڻيء چيو، آ ته ڳالهه ٻڌ، ڇيون کان اچين ته منهنجي لاء سرخي به وٺي اچجانء، پوندر به وٺي اچجانء، لٽا ڪپڙا به وٺي اچجانء. ڀلا ڳالهه ٻڌ، هي باجي ڊمي، هي باجي جو پٽ آ ڇا؟ تنگ نه ٿو ڪرين، لٽا کپن، قرآن تي لٽا کپن، بس لٽا کپن. مٿي هاڻي ڳالهه ٻڌ، مان کي تون زيفاڻا لٽا ڏيکار. اسان وٽ اٿي مهانگا اهي لوڪل نه ٿي مهانگا سٺيارا پيا ٿي اسان وٽ. پوء ڇا تون اسان کي ڀلا ڪو ڇڃو بکيو هي نه سمجهو. کڻ نه هيڏي اهيون جليبيون وٺي آيو آهيان سڄي شهر ۾ کائيندو آهيان تون به چريو آهين الائي ڇا. مولا ٿو ڄاڻي. آيو ڪاڏانهن آهين. مان پنهنجي ڳوٺ کان آيو آهيان ٻيڙا ڀلا. بابا هاڻي ته بيهه ته مان منٽ وٺجين دير نه ڪر. هاڻي ڳالهه ٻڌ ته اسان کي رش جو ٽائيم آهي اڳو گراهڪي اسان کي وڃائي ڏي ٿي بيزار ڪيو ٿي اسان کي جلدي ڏس بابا. ڪهڙو کپئي؟ پنهنجا پئسا وٺين ڪو ٿڃو بکيو سمجهو ٿي ڇا جلدي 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 ڇا ڀلا تون خوشحال خان خط کاڌا جو نڪري ويندينء. بابا ته وٺ ته ٻيا گراهڪ به ته بيٺا آهن. ٻيا گراهڪن کي ڇڏ پهريون مان. چريو آ الائي ڪاڏانهن آيو آ بابا جان ڇڏاء ڪهڙو اٿئي ڏس اهي ٽي ڊزائينون نيون آيون ٿي صفا. اڌ ديوا مولا ٿو ڄاڻي مکڻي جڏهن ڪارو ويس پائي ڳوٺ ۾ نڪرندي مولا ٿو ڄاڻي ماڻهو چوندا پپو چري جي مکڻي اڄ ته ڪتر ڪتر ٿي ڪري مان وري اهي ڪارو ويس پارائي چوندومانس ڪارو وڳو سونو سڳو واهه جو لڳو رب ٿو ڏسئي ڀوري پڌر تي هل ڳالهاء گهڻو وڌندي هل. بابا اهي 2000 رپيا لائيندا آهيون تون 15 سو ڏي بس جلدي وٺ وڃ تون بس اڌ ڏي 15 سو با ڏي. چتو ٿيو آهيان مٿو خراب تنهنجا 15 سو ڏتا اٿي اميد ۾ ڪڍي. يار ڳالهائين ڪيئن ٿو تون چريو ٻريو آهين يار. ادي چريا هوندؤ تان شهر وارا اسان سياڻا مڙس آهيون ڀي. 15 سو رپيو ڏي جان ڇڏائي کپئي نه کپئي ڳالهه ڪر. 15 سو 15 سو نه ٿي جا ڀلا سيوهڻ وارا سڀ ڦلن تي ويٺا آهيو ڇا. شهر ۾ آيو آهيان شهر ۾ جهنگ نه ٿي خيال ڪر ڪجهه. ڏيڻ واري ڳالهه ڪر مان کي پنهنجي مکڻيء کان مٿي ڪجهه به ناهي ها. 15 سو ٿيندا 2000 جا 15 سو وٺندومانء ڏئين سٿڻ به ڏيندومانء نه. سٿڻ ڀائي ڇا گوڏ ٻڌي گم ٿي ڇا. يار هن کي ڏي هن کي جلدي فارغ ڪر بابا وڃي الائي ڪاڏانهن آيو آهيان يار بيزار ڪيو اٿئي جليبيون نه کڻ نه پنهنجون. جليبيون مان هي مکڻيء جي لاء بچائي رکيون نه تان ٻئي گڏ پاڻ ۾ ويهي رات جو کائينداسين. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هاڻي تو واري مکڻيء کي صفا ائين هپوٽا پوٽا ڪيو صحيح آ ها ها. رٻڙي ائين صفا ائين ٽائيٽ بيهي ڪنه ٿورو کليل هجي. صفا ائين ڪري ڏي ائين شهر جي پتلي. بس پوء هيء صفا ڀلي ٿي. صحيح آ پورو ايندس. صفا پورو اٿس پر ڳالهه ٻڌ وٺندومانء 15 سو رپيو. ڪجهه رعايت ڪر. تون مانجي ڳوٺ اچ به مولا ٿو ڄاڻي توکي مان اهو مال کارائيندم اهو مال اهي توکي مان ڇا ڇا کارائيندم پڇ ته سهي نه. بابا هتي ئي بيزار ڪيو اٿئي مونکي تنهنجي ڳوٺ اچڻو ئي ناهي. مان توکي لسي پياريندم مان توکي کير مکڻ کارائيندم ٿڌيون ڦوٽا کارائيندم. نه بابا نه بس اسان کي پنهنجا پئسا ڏي جان ڇڏائي وٺ وڃ بس. The بابا 15 ڪجهه رعايت نه ڪيندي؟ صفا مناسب چڱو بابا ٺيڪ آ ٺيڪ آ تون اسان کي غريب ٿو سمجهين تون اسان کي ڇا ڀلا بس هاڻي ڳڻجانء نه جيڪو به اٿي اهو ئي ٿي وٺ هيڏي آئين ٿو هيڏي ٿو پنج اي ڏهه اي 15 پورا 15 پورا 15 سئو ٿي. يار هاڻي باقي ته مان سئو کٽيل آ. سئو کٽيو آ ته بس هاڻي سئو کي ڪر ڪٽ ته ڪٽ. ڀلا هي جليبي مون کي ڏئي وڃو. اها ڪيئن ڏيندو مان اها مکڻيء سان گڏ کائڻي آ. هل با هل وڃ وڃ جان ڇڏ بابا وڃ.